السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم غادي نشوفوا لاباج 18 من الكتاب المدرسي لوغ دو فرونسي للسنة الأولى إعدادي. اليوم غادي نشوفوا لونغ اي كومونيكاسيون، لغة وتواصل. لي زوبجيكتيف، الأهداف ديال هاد لا لوسون. reconnaître quelques indicateurs temporels، يعني غادي نتعرفوا على بعض المؤشرات الزمنية. employer des expressions du temps pour désigner un moment، ونستعملوا بعض العبارات ديال الزمن باش نحددوا واحد اللحظه، واحد لو مومون. داكوغ، يلا نشوفوا هاد لي فراز اللي عطينا هنايا. جوبسيرف، قلنا ديزيني ان مومون هي تحديد واحد اللحظه، ان مومون دو طون يعني واحد اللحظه زمنيه. l'athlète s'est entraîné tout au long de l'année. العداء يعني تمرن طيله السنه. Hier, une cigogne est passée devant ma fenêtre. يعني البارح واحد لا سيغوني، هو ديك الطائر اللقلق، يعني est passé داز قدام النافذة ديال الغرفة ديالي. Les élèves reprendront les cours demain matin. تلاميذ غيرجعوا يستأنفوا الدروس غدا صباحا. Le bébé a pleuré pendant la nuit. يعني الطفل الصغير الرضيع يعني بكى طيلة الليل، يعني في الليل pendant la nuit، أثناء الليل. تفهمنا؟ نشوفوا دابا جو كومبرون. بعدا قبل ما ندوزو جو كومبرون كنلاحظوا هنا عندنا دي زيكسبرسيون écrites en gras. شتي مكتوبين يعني بخط شويه غليظ en gras، هادو اللي بالكحل. داكوغ، هادو ce sont des expressions du temps، يعني عبارات كيدلوا على الزمن. des indicateurs temporels tout au long de l'année، يعني المده، لا دوغي اللي تدرب فيها هاد العداء. c'est entraîné tout au long de l'année، يعني المده الزمنيه ديال التدريب اللي تدرب فيها. hier يعني فوقاش اللحظه، فوقاش وقع هادشي، فوقاش دازت لا سيغون. demain matin aussi c'est le moment. et pendant la nuit هادي حتى هي il désigne la durée، المده، يعني هاد الدري الصغير بدا كيبكي الليل كامل. داكوغ، هادو قلنا les expressions en gras، هادو ce sont des indicateurs temporels. ندوزو دابا je comprends. La première question je comprends souligne les verbes et les sujets dans ou bien des phrases ci-dessus. يعني غنسطروا على الافعال وعلى الفعل والفاعل في كل جمله من هاد الجمل هادو. l'athlète واش سي ان سوجي ولا سي ان فيرب؟ دونك l'athlète سي لو سوجي ديالنا ديال هاد لا فراز. فين هو لو فيرب؟ هي s'est entraîné، صافي سطرنا عليه بالزرق. s'est entraîné. la deuxième phrase aussi فين هو لو سوجي؟ لو سوجي هي une seconde. D'accord, une seconde. Le verbe هي est passé. Le verbe passé مصرف في passé composé. Les élèves reprendront les cours. فين هو le sujet؟ Les élèves. Le verbe هو reprendront. Le bébé a pleuré pendant la nuit. Le sujet هو le bébé. Le verbe c'est a pleuré. بكى. صافي، هادو اللي بالاحمر هما لي سوجي، هادو qui sont en bleu هادو ce sont les verbes. La deuxième question, quelle précision les mots en gras apportent-ils aux actions؟ يعني شنو هما التحديدات وبيان التفاصيل لي ديتاي اللي كيعطيونا هاد لي مو en gras هادو. شنو هما يعني لي ديتاي اللي كيعطيونا لي زاكسيون ديالنا. داكوغ، قلنا هادي tout au long de la durée، البريسيز كتحددنا المده، لا durée ديال لونطرينمون، شحال هو كيدرب هاد العداء. قلنا tout au long de l'année، donc c'est la durée de l'entraînement. هادي hier يعني quand، وقتاش هاد لا سيغون est passée devant ma fenêtre. hier c'est le moment. هادي les élèves reprendront les cours يعني quand، وقتاش غيعاودوا يستأنفوا الدروس ديالهم. demain matin. داكوغ، هادي pendant la nuit، قلنا لا دوغي اللي بكى فيها هاد الدري الصغير، يعني
toute la nuit ou bien pendant la nuit يعني la durée. تفهمنا؟ غنكتبوها صافي. هاي نكتب لكم لا ريبونس هنا. Tout au long de l'année désigne la durée de l'entraînement. Hier précise le moment de l'action. يعني هاد hier كتحدد لنا الوقيته اللحظه فوقاش وقع الفعل. Demain matin précise le moment de l'action حتى هي. Et pendant la nuit précise la durée de l'action. L'action اللي عندنا في هاد الجمله شنو هي l'action؟ هي البكاء les pleurs. D'accord. Il précise la durée de pleurs يعني المده ديال البكاء. D'accord. صافي هذا هو الجواب. دابا نشوفوا جو رetiens. Pour désigner le moment d'une action, on utilise des expressions de temps qui peuvent. يعني باش نحددوا واحد اللحظه ديال يعني الوقيته لو طون اللي وقع فيه يعني الفعل لاكسيون كنستعملوا العبارات يعني العبارات الزمنيه اللي تقدر شنو تقدر دير لنا préciser ce moment en répondant à la question quand. يعني كنستعملوا العبارات اللي كتحدد لنا هاد الوقيته. يعني بغينا نحددوا هاد الوقيته ولكن العبارات اللي كتعبر عليها هي اللي كتجاوب على السؤال ديال كون متى. تفهمنا؟ بحال دابا شي اكسيون وقعت كون دوما غادي توقع غدا، وقعت البارح hier dans 4 jours. صافي. exemple mon père part en voyage ce soir. يعني الاب ديالي غادي يمشي غادي يسافر هاد العشيه. يعني هاد ce soir هي l'expression de temps qui indique le moment de voyage. فوقتاش غادي يسافر quand mon père part-il en voyage ce soir يعني هاد المساء. صافي. هاد ce soir كتجاوبنا على السؤال ديال quand متى. les chasseurs sont sortis à l'aube يعني الصيادين خرجوا يعني مع الفجر à l'aube. وقتاش خرجوا à l'aube. صافي. يعني هاد à l'aube و ce soir كتجاوبنا على كيسيون ديال متى. وهاد à l'aube ce soir demain hier dans 4 jours هادو ce sont les expressions de temps qui précisent le moment de l'action كيحددوا لنا وقتاش وقع الفعل. indiquer la durée de l'action ولا هاد les expressions يقدروا يحددوا لنا المده. كاين هادو دي expressions كيحددوا لنا يعني الوقيته فوقاش وقع الحدث. هنايا المده ديال ديك الحدث شحال دام، واش une semaine 4 jours toute la nuit toute l'année كيما شفنا. d'accord. indiquer la durée de l'action en répondant à la question pendant combien de temps. يعني في ظرف يعني شنو هي المده الزمنيه اللي وقع فيها داك الفعل. il a plu durant une semaine. شتي يعني طاحت الشتا لمده اسبوع. لا durée فوقاش شحال دامت ديك الشتا دامت une semaine. Salim a travaillé toute la nuit. Salim a travaillé pendant combien de temps. شتي هادو هما الاجوبه ديال هاد لا كيسيون. يعني سليم خدم pendant combien de temps يعني شحال الوقت هو خدام toute la nuit يعني الليله كامله. Le spectacle a duré 2 heures يعني داك الحفل يعني دام مدة ساعتين. Les joueurs se sont entraînés pendant 1 heure. اللاعبين تمرنوا مدة ساعة. صافي. كاين دي زيكسبرسيون اللي كتشوفوا فيهم بحال فيهم pendant durant tout 2 heures 4 jours une semaine هادو كيعبروا لنا على la durée المدة. ومن تلقى demain hier dans 4 jours à l'aube يعني كيحددوا لنا لو مومون الوقيته وقتاش وقع الفعل. je m'entraîne relie les actes de communication aux situations correspondantes. هنا عندنا des actes de communication هنا les situations يعني شكون اللي يمكن يقول هاد الجمل هادي. mon père reviendra demain يعني الاب ديالي غيرجع غدا. les ouvriers ont travaillé pendant toute la journée يعني العمال خدموا لمدة يعني طيلة اليوم pendant toute la journée. le stage commencera dans 8 jours
يعني التدريب غادي يبدا في غضون ولا في ظرف 8 أيام. La réparation prendra au moins 6 heures. يعني الإصلاح غادي تاخد على الأقل 6 ساعات. La traversée durera une semaine. يعني مدة العبور ستدوم أسبوع. هنا عندنا لي سيتوياسيون. لو garagiste à l'automobiliste. يعني لو garagiste هو اللي كيكون خدام في dans un garage qui répare les automobiles ولا المهم لي véhicules en général اللي كيصلح السيارات. لو garagiste à l'automobiliste يعني صاحب الكراج مع كيهضر مع صاحب السيارة. لو directeur d'un centre يعني دو فورماسيون واحد المدير ديال واحد المركز التكوين. التلاميذ à des élèves professeurs يعني الأساتذة المتدربين. un contremaître à son patron يعني الكونترميتر هو لو شيف دون ايكيب يعني الرئيس ديال واحد الفريق كيهضر مع الرئيس ديالو الكبير à son patron. لو كابيتان او باساجي يعني القبطان ديال السفينة كيهضر مع المسافر. un garçon à son camarade يعني واحد الطفل الصديق ديالو. داكوغ. دابا لا سيتوياسيون الاولى ديالنا او بيان لاكت دو كومونيكاسيون. مون بير ريفيندرا دومان. شكون اللي يمكن يقول هاد الجمله؟ غادي يقولها ان غارسون ا سون كاماراد يعني واحد الدري غادي يقولها لصاحبو غادي يقول له يعني بابا راجع غدا غادي يرجع الاب ديالي من السفر مثلا. لي زوفريي اون ترافايي بوندون توت لا جورني يعني العمال خدموا اليوم كامل. شكون اللي يمكن يقولها؟ هذا واحد الشيف ديكيب غادي يقولها للرئيس ديالو ان كونتروميتر ا سون باترون. صافي يعني هذه الجوجه مع الثالثه. لو ستاج كومونسورا دون 8 جور يعني شكون اللي غادي يقول هاد الجمله هذه؟ التدريب غادي يبدا في يعني من دابا 8 ايام. هذا لو ديريكتور دان سونتر دو فورماسيون ا دي زيليف بروفيسور يعني هذا مع هذا. لا ريباراسيون prendra au moins 6 heures يعني الإصلاح غادي ياخد على الأقل 6 سوايع. هذا لو غاراجيست اللي غادي يصلح السيارة ديال هاد لوطوموبيليست. صافي قالوا الإصلاح يقدر ياخد لنا حتى 6 سوايع. هذه لا ترافيرسي دورورا اون سيمين. شكون غادي يقولها؟ هذه الكابيتان او باساجي. صافي ندوزو دابا التمرين الثاني. Emploie les expressions suivantes dans des énoncés correspondant aux situations données. هنا عطينا les expressions ديال لو طون. هنا عطينا دي سيتوياسيون. هنا غنديروهم في دي énoncés. عطينا ce matin l'infirmière au docteur يعني هاد الصباح شنو قالت l'infirmière؟ شنو تقدر تقول l'infirmière au docteur؟ Ce matin l'infirmière a demandé au docteur quel traitement doit prendre le malade. D'accord? À midi, le surveillant aux élèves. يعني à midi يعني مع 12 شنو قال لو سيرفيون؟ لو سيرفيون هو الحارس العام. aux élèves شنو قال لهم؟ À midi, le surveillant annonce aux élèves qu'ils n'ont pas de cours. يعني ما غاديش يقراو ما عندهمش الدروس. Au printemps, l'agriculteur a ses ouvriers. يعني في الربيع فصل الربيع l'agriculteur هو الفلاح a ses ouvriers يعني العمال ديالو اللي كيخدموا معاه. Au printemps, l'agriculteur dit à ses ouvriers il faut s'aimer l'engrais et vérifier l'état des clôtures. هنا dans 20 ans, le père a son fils. شنو غادي يقول le père son fils؟ ومع يستعمل هاد l'expression هادي. Dans 20 ans, tu auras une petite famille, dit le père à son fils. D'accord mes chers élèves, c'est la fin de cette séance. À la prochaine, Inch'Allah.